أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للذين اتقوا ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن محمدا عبده ورسوله وصفيه وخليله أشرف الأنبياء والمرسلين. صلى الله عليه وعلى آله وصحابته والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، أيها المسلمون، أطيعوا الله تبارك وتعالى بأداء الفرائض واجتناب النواهي. ومن بين الفرائض التي أوجبها الله عز وجل على أهل الإسلام فريضة الزكاة، التي هي ركن من أركان الإسلام، ومبنى من مبانيه العظام. بالزكاة تتحقق المودة بين المسلمين، وفيها تطهير النفوس وتزكيتها من الشح والبخل والأنانية. قال الله جل جلاله: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلواتك سكن لهم. الزكاة أيها المؤمنون حق وواجب، والشريعة المنهجية فيها لاستجلاب البركة والزيادة والخلف من الله عز وجل. قال تبارك وتعالى: وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. للزكاة أيها المؤمنون سمو في الأرواح والأخلاق في الجود والسخاء. فيها بمعنى الزكاة يكتمل العدل في المجتمع ويعم الرخاء ويسعد الفقراء. فالزكاة أيها الإخوة حلية الأغنياء وزينة الأتقياء ووصية الأنبياء. قال الله عز وجل: واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا. إخوة الإيمان، جاء الوعيد الشديد في حق من بخل بالزكاة وجحد بها. فقال الله عز وجل: والذين يكنزون الذهب والفضة الصدقة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. أيها المؤمنون، تواضع أيها المؤمن بقلبك للمسكين، واذكر له خير الندى وللمريض واتل عليه، ولا تحتقر فقيرا، فإن أكثر أهل الجنة هم الفقراء. وأنفق بكرم يد وسخاوة نفس يبارك لك المولى عز وجل في المال والولد. الصدقة دواء من الأمراض والأعراض، بشروا الضعفاء والمحاويج، وارزقوهم ترزقوا، وارحموهم ترحموا. فما اشتكى فقير أيها الأحبة إلا من تقصير غني. اللهم اغننا بحلالك عن حرامك، وبفضلك عمن سواك، إنك نعم المولى ونعم النصير. الحمد لله وكفى، والصلاة والسلام على المصطفى. أيها الأحبة، أيها الأحبة، اعلموا أن الزكاة سبب للنجاة من كل مرهوب، وطريق للفوز من كل مرغوب. قال الله عز وجل: فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. أيها المؤمنون، اعلموا أن ما تخرجونه من زكاة أموالكم لهو نصيب باقي والاستثمار المفيد. وانظروا واستشعروا فضل الله جل وعلا عليكم، وأحسنوا إن الله يحب المحسنين. اقرأوا إن شئتم قول الحق جل جلاله: ألم يعلموا أن الله يقبل التوبة عن عباده ويأخذ الصدقات، ويأخذ الصدقات، وأن الله هو التواب الرحيم. اللهم اغفر للمسلمين والمسلمات، المؤمنين والمؤمنات، الأحياء منهم والأموات، إنك سميع قريب مجيب الدعوات. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون. وأقم الصلاة. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح. قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. يعتذر رحمه الله، ويتقبل خيرا بدعاء المرضى ودعاء الوالدين. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.